مدیہ قادر بخش، من 8 کلاس ءَ وانگ ءَ آں۔ منی کسہ ءِ نام اِنت شیر ءِ شیری، روباہ ءِ روباہی۔ است ات یک دہکنے، دہکن ءِ نام سمائل ءَ۔ دہکن سمائل ءَ وتی ملک ڈگار کشتگ ءَ، ماش، پرماش، کڑب، اسپست رستگ ءَ سبز اتاں۔ آئی ءَ ہمودا واڑے ہم بستگ ءَ، واڑ ءِ تہا دلوت، پس ءُ دگہ آدگہ توکا اتاں۔ یک است روباہے، اے روباہ دزی ءَ، ایشی باز کار ہرابی کتگ ات، دہکن باز پریشان ءُ بیزار کتگ ات۔ گڑا یک روچے دہکن چیر کن لوپے، لوپے شپ ءَ روباہ کئے ءُ لوپ ءَ گندی، دلے جاں اے لوپ منی واستا چیر کنگ بوتہ۔ شری من چی بکناں؟ اگاں من برواں ءُ لوپ منی گٹ ءَ گے ءُ منا کشی، اگاں من مرواں منا شد کشی۔ نا، روباہ بیرو کن، بیرو کن رو شیر ءِ کرا۔ رو شیر ءِ کرا گوشی، واجہ، منا سک شدا گتا۔ شیر چوشی، گڑا ترا شدا گتا، گڑا من چی بکناں؟ برو ہمانگو اڈک مڈکے بچنڈ بوار۔ روباہ پہ دخل بازی شی، واجہ، سمائل ءِ ڈگارا شر پزور گتاچی بستا۔ اے وڑ گتاچو ورگ ءُ چنڈگ ءُ چوسگ ءِ وجہ قابل وتا وے، ما ہما تی بچتگینانی چنڈگ ءُ چوسگیں۔ گڑا شیر وتی کہ تعریف ءُ صدا اشکاں، شیر گل بی۔ شی کجیں برے پیش دار منا گتاچا۔ دوئیں سر پر انت دیم پہ سمائل ءِ ڈگارا۔ رواں سمائل ءِ ڈگارا، شیر کہ گتاچا گندی، دپے آپ دنا، اینگو چاری نا، ہانگو چاری، سیدھا سرا گداں واڑ ءِ توکا۔ ہمے لوپ ءَ چیر کنگ بیتا روباہا، ہمے لوپ سیدھا شیر ءِ بزگ ءِ گٹا گئے۔ شیر اینگو کاں، ہانگو کاں، دست جاں، پاد جاں، سخت تر بیت، اے لوپ نسست۔ نسست شیر بزگ اندا مو۔ روباہ پہ کندان، پہ کندان شیرے لگت دات ءُ شو گتاچی کشت ءُ وارتی، شاکارگی جتی۔ شی من ہما روباہ پہ دخل بازیں، ما ہما روباہ پہ دخل بازیں، شیر ما لوپے پنجگاں گوازیں۔